السلام عليكم. معكم أستاذة شيماء بومالك، أستاذة مادة الرياضيات بثانوية إيليا عبد الرحمن زكي. نتمنى أنكم كاملين تكونوا بصحة جيدة. اليوم إن شاء الله غادي نديرو تتمة ديال الدرس ديال لي ليميت الموجه للتلاميذ ديال أولى باك آداب وعلوم إنسانية. دونك في الدرس اللي فات، في الحصة اللي فاتت، كنا درنا خليت لكم دو زيكزارسيس افير. بروميير اكزارسيس كالكولي لي ليميت سويفونت. دونك عندنا هنا دي بولينوم à calculer leur limite au plus l'infini ou au moins l'infini. Donc on va essayer de les résoudre. La correction d'exercice 1, on commence par la limite quand x tend vers plus l'infini de 4x à la puissance 3 plus 3x carré moins 1. Donc قلنا بلي الا كان عندنا ان بولينوم نحسبوا لا ليميت ديالو عندما يقول x الى زائد ما لا نهايه او ناقص ما لا نهايه. شنو كنديروا؟ كناخذوا الحد اللي عنده اكبر اس، يعني لو مونوم كي ا لو بلو دوغري. الحد اللي عنده اكبر اس عندي هنا في هذا البولينوم هو x على بيسونس 3، هو اكبر على بيسونس 3 هو اكبر اس. دونك كناخذ هي لا ليميت كون x tend vers plus l'infini ديال 4x على بيسونس 3. القاعده عندي شنو كتقول؟ كتقول quel que soit n appartient à n étoile, limite quand x tend vers plus l'infini de k fois x à la puissance n avec k un nombre réel، واحد العدد ينتمي الى r، x أس n. النهاية عندما تقول x إلى زائد ما لا نهاية ديال k في x أس n كتساوي زائد ما لا نهاية إذا كان k عدد موجب، ناقص ما لا نهاية إذا كان k عدد سالب. دونك أنا عندي هاد الحالة الليميت كون x tend vers plus l'infini، k عندي هو 4، x أس 3، n هو 3، دونك k هو 4 n هو 3. شنو اللي كيتحكم ليا في هاد لا ليميت؟ هو العدد k. دونك إلا كان هاد k عدد موجب لا ليميت غتساوي زائد ما لا نهاية، كان عدد سالب لا ليميت غتساوي ناقص ما لا نهاية. انا عندي هنا 4، و4 comme vous savez tous c'est un nombre positif, donc la limite égale plus l'infini. نشوفوا deuxième limite. La limite quand x tend vers plus l'infini de x carré plus x moins 1. donc عندي un autre polynôme. la limite quand x tend vers plus l'infini ديال x أس 2 زائد x ناقص 1. باش نلقى الليميت ديال هذه كناخذ كتولي كتساوي هي الليميت ديال اكبر اس. شنو هو اكبر اس هنا؟ très bien هو x أس 2. donc c'est la limite quand x tend vers plus l'infini de x au carré. القاعده ديال عندما يقول x الى زائد ما النهايه ديال x أس n كيف ما بغى يكون n شنو هي ان النهايه عندما يقول x الى زائد ما النهايه ديال x أس n quel que soit n appartient à n étoile égale à plus l'infini. انا عندي هنا n كيساوي 2، دونك ما عنديش مشكل، اذا كتساوي زائد ما لا نهايه. النهايه عندما تقول x الى ناقص ما لا نهايه ديال 4 x أس 3 زائد 3 x أس 2 ناقص 1. كناخذ حتى هي اكبر اس كيف درنا هنايا. هنا عندي ناقص ما لا نهايه، كناخذوا اكبر اس. دونك هي limite quand x tend vers moins l'infini de 4x à la puissance 3. دونك هنا عندي limite quand x tend vers moins l'infini. دونك القاعده شنو كتقول لي؟ كتقول لي quel que soit n appartient à n étoile, limite quand x tend vers moins l'infini ديال x أس n كتساوي جوج حالات، يا اما بلس لانفيني اذا كان n un nombre pair، او لا موان لانفيني اذا كان n un nombre impair. انا الا جيت نشوف هنا عندي ليميت كون x tend vers moins l'infini ديال 4x à la puissance 3. دونك n هنايا عندي هي 3. à votre avis 3 est un nombre pair ou la impair؟ voilà 3 un nombre impair. دونك ليميت كون x tend vers moins l'infini ديال x أس 3 بما ان 3 عدد فردي كتساوي ناقص ما لا نهايه. ناقص ما لا نهايه ضربتها في 4 عدد موجب، عدد موجب في ناقص ما لا نهايه اللي هي سالبه غتبقى سالبه، دونك كتساوي ناقص ما لا نهايه. شوفوا لا ليميت سويفونت. la limite quand x tend vers moins l'infini de x au carré plus x moins 1. x au carré plus x moins 1. دونك هذه هي ان بولينوم. لا ليميت كون x tend vers moins l'infini ديال ان بولينوم. باش نحسب لا ليميت كناخذ اكبر اس. اكبر اس عندي هنا هو x أس 2، دونك كتساوي لا ليميت كون x tend vers moins l'infini de x au carré. هذه القاعده ديالها شنو كتقول؟ كتقول عندي quel que soit n appartient à n, la limite quand x tend vers moins l'infini ديال x à la puissance n كتساوي plus l'infini si n est pair moins l'infini si n est impair. دونك نشوف انا هاد الحاله وندرس n كي دايره واش بير ولا امبير باش نعرف واش غتساوي لي زائد ما لا نهايه ولا ناقص ما لا نهايه. دونك n عندي هي جوج. جوج à votre avis 2 est un nombre pair ولا impair؟ عدد فردي ولا عدد زوجي؟ عدد زوجي. دونك ملي كيكون عدد زوجي انا في هاد الحاله اذا لا ليميت كتساوي زائد ما لا نهايه. La limite suivante quand x tend vers plus l'infini
moins 2x à la puissance 4 plus 7x plus 9 كتساوي limite quand x tend vers plus l'infini moins 2x à la puissance 4. علاش؟ لأننا خدينا le terme de plus haut, le monôme de plus haut degré، يعني خدينا الحد اللي عنده أكبر أس. شحال كتساوي هادي؟ القاعدة شنو كتقول؟ كتقول لي بلي quel que soit n appartient à n étoile, limite quand x tend vers plus l'infini de k x à la puissance n égale plus l'infini si k est positif moins l'infini si k est négatif. هنايا في هاد الحالة k عندي هو ناقص جوج. ناقص جوج moins 2 est un nombre positif ولا négatif؟ ناقص جوج واش هو عدد سالب ولا موجب؟ عدد سالب. دونك أنا في هاد الحالة إذا la limite va égale moins l'infini. Pourquoi? Parce que moins 2 est un nombre négatif. La deuxième limite, la limite quand x tend vers plus l'infini, moins 7x à la puissance 3 plus 5x. Donc on dit c'est un polynôme. Polynôme pour trouver son limite au plus l'infini شنو خصني ندير؟ خصني ناخد أكبر أس. شنو هو أكبر أس؟ هو ناقص x ناقص 7 x أس 3. donc كتساوي limite quand x tend vers plus l'infini moins 7x à la puissance 3. عندي هذه نفس القاعدة. عندي quel que soit n appartient à n étoile, limite quand x tend vers plus l'infini de k x à la puissance n égale plus l'infini c'est k est positif moins l'infini c'est k est négatif. أنا عندي هنا k شحال هي moins 7. moins 7 est un nombre positif ou négatif? Négatif. Donc la limite va égaler à moins l'infini. Donc la limite suivante هي هذه نفسها quand x tend vers moins l'infini. Donc limite quand x tend vers moins l'infini moins 2x à la puissance 4 plus 7x plus 9. donc نفس الشيء بما أن c'est un polynôme donc غناخد le monôme le plus degré لحد دو أكبر أس. أكبر أس عندي هو 4 donc غتولي هي النهاية عندما يقول x إلى ناقص ما لا نهاية ناقص جوج x أس 4. donc هنايا عندي ناقص ما لا نهاية. ما غاديش نستعمل هاد القاعدة. عندي ناقص ما لا نهاية. donc شنو غادي نشوف quand x tend vers moins l'infini ديال x à la puissance 4 بوحدة نحيدو هاد ناقص جوج نخليوها ابار ونشوفو x à la puissance 4. x à la puissance 4 ليميت ديالها quand x tend vers moins l'infini غنستعمل هاد القاعدة باش نعرفها واش بلس لانفيني ولا موان لانفيني. غنمشي نشوف هاد ان هادي اللي عندي هنايا هي 4 واش سي ان نومبر بير ولا ان نومبر امبير. اذا كان ان نومبر بير دونك سي بلس لانفيني. نومبر امبير سي موان لانفيني. يلا قولوا لي نتوما 4 اي ان نومبر بير ولا امبير؟ un nombre pair, عدد زوجي. donc limite quand x tend vers moins l'infini de x à la puissance 4 égale plus l'infini. x à la puissance 4 بوحدها égale plus l'infini. plus l'infini واحد عدد موجب ضربته في moins 2 اللي هو عدد سالب. عدد سالب في عدد موجب غيعطيني عدد سالب donc هي moins l'infini. la limite suivante c'est la limite quand x tend vers moins l'infini de moins 7x à la puissance 3 plus 5x. donc عندي un polynôme كناخد le monôme le plus haut degré donc c'est limite quand x tend vers moins l'infini moins 7x à la puissance 3. donc la règle nous dit que quand x tend vers moins l'infini x à la puissance n كتساوي plus l'infini c'est n impair moins l'infini c'est n impair. نشوفوا عندي هنا x à la puissance 3. x à la puissance 3 3 est un nombre impair. donc la limite quand x tend vers moins l'infini de x à la puissance 3 غير x à la puissance 3 بوحدها بلا هاد moins 7 x à la puissance 3 شحال كتساوي؟ كتساوي moins l'infini. علاش؟ حيت 3 est un nombre impair عدد فردي. donc moins l'infini عدد سالب مضروب في ناقص 7 تا هو عدد سالب. سالب في سالب كيعطيني موجب donc كتساوي plus l'infini. donc ça ce qui concerne l'exercice numéro 1. نشوفوا l'exercice numéro 2. donc l'exercice numéro 2 عندي deux polynômes le quotient de deux polynômes يعني polynôme مقسوم على polynôme نحاول نلقى ليهم limite ديالهم. donc le premier limite c'est quand x tend vers plus l'infini 3x carré moins x plus 3 sur 2x plus 1. شنو قلنا كناخدو le plus haut le monôme le plus haut degré في البسط le monôme le plus haut degré في المقام وكنحسبوا لهم ليميت. يعني كناخد الحد دو اكبر اس اللي كاين في البسط مقسوم على الحد دو اكبر اس اللي كاين في المقام وكنحسب لهم لا ليميت. يعني غتساوي ليميت كون x
تنفيغ بلس لانفيني. في البسط عندي اكبر اس هو اكس اس 2 دونك 3 اكس اس 2. في المقام اكبر اس هو اكس يعني جوج اكس. غنحاول نختزل، عندي هنا اكس او كاري وهنا اكس، دونك غنحاول نختزل اكس مع اكس، غتبقى هي ليميت كون اكس تنفيغ بلس لانفيني 3 اكس سور 2. دونك ليميت كون اكس تنفيغ بلس لانفيني 3 اكس سور 2 شحال كتساوي؟ هي يمكن لينا هاد اكس نكتبوها هنا، هي 3 على جوج مضروبه في اكس. شنو كتقول لنا القاعده؟ كتقول لنا القاعده كيلكو سوا ان ابارتيان ان ايطوال ليميت كون اكس تنفيغ بلس لانفيني دو كا x à la puissance n égale à plus l'infini si k est positif moins l'infini si k est négatif. دونك في هذه الحاله شحال كتساوي عندي ك؟ فين هي ك؟ ك هي العدد اللي مضروب في x، يعني هو 3 على جوج. يعني كنمشي نشوف هذاك العدد اللي مضروب في x واش هو عدد موجب ولا عدد سالب. الا كان عدد موجب اذا راه ليميت كتساوي بلس لانفيني، كان عدد سالب ليميت كتساوي موان لانفيني. انا عندي هنا x مضروب في 3 على جوج. Vous savez tous que 3 sur 2 est un nombre qui داير بوزيتيف، يعني كبر من الصفر. بما ان 3 على جوج ان نومبر بوزيتيف دونك لا ليميت شحال غتساوي؟ غتساوي بلس لانفيني. هنشوف هاد الميم ليميت كون اكس تنفيغ موان لانفيني. دونك غادي ناخدو اكبر اس في البسط مقسوم على اكبر اس في المقام هو 3 اكس اس 2 على جوج اكس كيساوي، نختزل اكس عندي اكس اس 2 في البسط و اكس في المقام غنختزل غتبقى عندي 3 اكس مقسومه على جوج هي 3 على جوج مضروبه في اكس. دونك هنايا كون اكس تنفيغ موان لانفيني، كون اكس تنفيغ موان لانفيني كنشوف الاس الا كان بير دونك ايغال بلس لانفيني، كان ان بير ايغال موان لانفيني. انا عندي هنايا على بويسونس عندي اكس ما عندي والو في الاس، يعني بحال عندي على بويسونس 1. ملي ما كيكونش عندي الاس بحال عندي اس واحد، ما عندي والو هنايا بحال عندي اكس اس واحد. دونك هاد واحد واش عدد زوجي ولا عدد فردي؟ افوتر افي واحد est un nombre impair donc هاد لا ليميت égale moins l'infini. De la limite suivante, limite quand x tend vers plus l'infini de 7x à la puissance 3 moins 2x au carré moins 1 sur x moins 2. Donc غادي ناخد le monome le plus haut degré في البسط sur le monome le plus haut degré في المقام ونقسمهم، يعني الحد دو اكبر اس اللي كاين في البسط مقسوم على الحد دو اكبر اس اللي كاين في المقام ونحسب لهم لا ليميت. دونك اكبر اس في البسط عندي هو اكس اس 3 دونك 7 اكس اس 3، اكبر اس عندي هو اكس على اكس دونك 7 اكس اس 3 مقسومه على اكس. غنختازل 7 اكس اس 3 مع اكس غتبقى اكس اس 2 وفي المقام غتبقى واحد. دونك هي الليميت كون اكس تنفيغ بلس لانفيني دو 7 اكس او كاري. 7 اكس او كاري عندي القاعده كتقول لي كون اكس تنفيغ بلس لانفيني لا ليميت كون اكس تنفيغ بلس لانفيني دو اكس على بويسونس ان. كيف ما بغيت تكون هاد ان دائما كتساوي بلس لانفيني، دونك هنايا كتساوي بلس لانفيني مضروبه في 7 دونك سي بلس لانفيني. لا ميم فونكسيون غنحسبوا لها لا ليميت في موان لانفيني. دونك 7x على بويسونس 3 بلس 2x كاري موان 1 سور x موان 2. نفس الشيء غناخدو الحد دو اكبر اس اللي كاين في البسط مقسوم على الحد دو اكبر اس اللي كاين في المقام، c'est-à-dire limite quand x tend vers moins l'infini de 7x à la puissance 3 moins x égale à limite quand x tend vers moins l'infini de 7x carré égale نشوفوا شنو كتقول لنا القاعده quand x tend vers moins l'infini x à la puissance n كنشوف si n est pair alors la limite égale à plus l'infini, si n est impair alors la limite égale à moins l'infini. نشوف انا n هنا شنو عندي شحال كتساوي؟ n عندي كتساوي 2 دونك 2 est un nombre pair ولا impair؟ جوج واش هو عدد فردي ولا زوجي؟ عدد زوجي. دونك الا كان عدد زوجي النهايه كتساوي زائد ما لا نهايه، زائد ما لا نهايه هذه كتساوي زائد ما لا نهايه ضربتها في 7 اللي هو عدد موجب غتبقى زائد ما لا نهايه دونك limite égale à plus l'infini. La limite suivante, quand x tend vers plus l'infini, de 9x carré plus 3x moins 1 sur 7x carré. غناخد لو مونوم لو بلو دوغري في البسط مقسوم على لو مونوم لو بلو دوغري في المقام، يعني الحد دو اكبر اس في البسط مقسوم على الحد دو اكبر اس في المقام ونحسب لهم النهايه. دونك هي النهايه limite quand x tend vers plus l'infini
9 إكس أس 2 مقسومة على 7 إكس أس 2. كيبان لكم هنا واحد العامل مشترك اللي هو إكس أس 2 إكس أس 2، واحد الحاجة يمكن لي نختزل بها. دونك غادي نختزل بها، شنو غيبقى عندي؟ 9 على 7. دونك هي الليميت كون إكس طون فيغ بلوس لانفيني ديال 9 سور 7. ملي كنكون كنحسب ليميت وكنلقى واحد العدد ثابت ما كايناش فيه إكس، دونك كيبقى النهاية هو العدد نفسه. ملي ما كايناش هنا إكس كاع، كيبان لينا غير 9 على 7 ما كايناش إكس، وانا النهايه عندما يقول اكس الى زائد ما لا نهايه، دونك هذاك المتغير ما كاينش. دونك هاد لا ليميت ايغال 9 سور 7. الميم ليميت اون موان لانفيني ايغال ناخذ الاكبر اس في البسط على اكبر اس المقام، هو 9 اكس اس 2 على 7 اكس اس 2. غنختازلو باكس اس 2، غتبقى لنا هي ليميت كون اكس طون فيغ موان لانفيني دو 9 سور 7 ايغالا 9 سور 7، لانه ما كايناش هنا اكس، دونك النهايه دائما كتبقى هي العدد نفسه. بنفس الطريقة عندي ليميت كون إكس طون فيغ بلوس لانفيني دو 5 إكس موان 3 سور 7 إكس موان 10، 5 إكس ناقص 3 على 7 إكس ناقص 10. دونك غناخد الحد أكبر أس في البسط على الحد أكبر أس في المقام. أكبر أس في البسط عندي هو 1، دونك 5 إكس، وأكبر أس في المقام هو 1 اللي هو 7 إكس. دونك هي ليميت كون إكس طون فيغ بلوس لانفيني دو 5 إكس سور 7 إكس. باين لينا هنا عندنا إكس هنا في البسط وفي المقام، دونك يمكن لي نختزل به. غتبقى عندي هي ليميت كون اكس طون فيغ بلوس لانفيني دو 5 سور 7. 5 سور 7 ما كاينش معاها حتى اكس، دونك غير عدد بوحدو ما كاينش حداه اكس، دونك غيبقى النهايه ديالو هو نفسه، دونك ايغال 5 سور 7. لا ميم شوز كون اكس طون فيغ موان لانفيني، دونك هي ليميت كون اكس طون فيغ موان لانفيني دو 5 اكس سور 7 اكس. غادي نختزلو بلو اكس، غيبقى عندنا هي ليميت كون اكس طون فيغ موان لانفيني دو 5 سور 7 ايغالا 5 سور 7. Donc, نشوفوا la dernière limite, l'après-dernière je pense, x plus 4 sur x moins 5. Donc, x plus 4 sur x moins 5 كنشوفوا le monome le plus haut degré الفوق في البسط وفي المقام. دونك عندي أكبر أس هو هنا 1 يعني x، وأكبر أس في البسط هو 1 يعني x. دونك هي ليميت كون x tend vers moins l'infini de x sur x. نختزل بx هنا ونختزل بx، تبقى هي 1 على 1 اللي هي 1. دونك سي ليميت كون x tend vers plus l'infini de 1. عندي ان واحد العدد ثابت ما حداه لا اكس لا والو، دونك النهايه كون اكس طون فيغ بلوس لانفيني ديال واحد عدد ثابت هي 1. دونك هاد لا ليميت ايغال 1. لا ميم شوز كون اكس طون فيغ موان لانفيني، باردون هنايا موان لانفيني، موان لانفيني، موان لانفيني. دونك اكس سور اكس غنختزلو باكس، هي كون اكس طون فيغ موان لانفيني دو 1، وعندي 1 بوحدو ما كاينش حدا اكس، دونك ايغالا 1. دونك هاد لا ليميت حتى هي ايغالا 1.